وڏي مهرباني ڊاڪٽر سرمن سارڻ صاحب ٽائيم ڏيڻ جي لاء ڄامشوري وائس جو سلسليوار پروگرام آهي سوال اسان جو جواب اوهان جو ڄامشوري جي جيڪا اڄوڪي حالت آهي نه گئس آهي نه بجلي آهي نه ڊرينيج جي ڪا سهولت آهي شهر ۾ جيڪا آهي بدامني پڻ چوٽ چڙهيل آهي ان جي لاء مختلف برادرين طرفان وقت بوقت احتجاج ڪيا ويا آهن ڪيترائي پليٽ فارم اتحاد پڻ جوڙيا آهن پر مسئلا حل ٿيڻ بجاء ويتر وڌن پيا. اوهان جي ان تي ڇا راء آهي؟ اوهان ان تي ڇا چوندؤ؟ مهرباني سهيل جويو صاحب توهان مون کي ياد ڪيو ۽ شهر جي مسئلن تي توهان مون سان هڪڙو سنجيده سوال ڪيو. هاڻي ڳالهه اها آهي ته توهان جو سوال آهي ته هن شهر جا مسئلا حل ڇو نه ٿا ٿين ۽ ان جو ذميوار ڪير آهي؟ هاڻي اصل ڳالهه اها آهي ته انهن سمورن مسئلن جو ذميوار ٻيو ڪير به ناهي. اسان پاڻ ذميوار آهيون. هتان جون جيڪي سياسي سماجي تنظيمون هن، جيڪي هتان جا اتحاد هن، جيڪي هتان جون ڪاميٽيون هن، اهي سڀ ذميوار آهن جنهن جي ڪري هتان جا مسئلا حل نٿا ٿين. ان جو مک ڪارڻ ڇا آهي ته اسان جيڪا اسٽريگل هلايون ٿا اها اسٽريگل سنجيده ناهي هوندي. ۽ هڪڙي ڇڙ وڇڙ اسٽرگل هوندي آ جنهن جي ڪري اهي مسئلا حل ٿيڻ جي بدران ويتر وڌي وڃن ٿا ۽ ٻيو توهان کي مان ٻڌائيندو هلان ته اسان جو جيڪو ڄامشورو ضلعو آ اهو هڪڙو ڄام پوري سنڌ جو حب آهي ۽ سنڌ ۾ اسان وٽ انڊسٽريل زون جيڪي آهن اهي صرف ٻه آهن هڪڙو گهوٽڪي ڊسٽرڪٽ ۽ ٻيو ڄامشورو ڊسٽرڪٽ ۽ جيڪي معدني وسيلا به نڪرن ٿا اهي هنن ٻن ضلعن مان وڌيڪ نڪرن ٿا. انهن جي ڀيٽ ۾ اسان جي ڄامشوري ۾ پنهنجو گرنائيٽ جو پٿر نڪري ٿو، ڪارو سون نڪري ٿو، پيٽرول نڪري ٿو، گئس نڪري ٿو، ان کان پوء اسان وٽان ڪوئلو نڪري ٿو، اسان وٽان سنگ مرمر جو پٿر نڪري ٿو، اسان وٽ زراعت سٺي ٿئي ٿي، اسان وٽ ڄامشوري مان سنڌو درياهه گذري ٿو، يعني ڪه اسان وٽ هي ضلعو پورو قدرتي وسيلن سان مالا مال ضلعو آهي. ۽ ان ئي ضلعي ۾ توهان کي مان هڪڙو ٻڌائيندو هلان ته ڄام پنهنجو نوري آباد، لوڻي ڪوٽ، ڪوٽڙي سائيٽ ۽ ڄامشورو اهي چار هڪڙا اهڙا ايرياز آهن جتي پوريون ملٽي نيشنل ڪمپنيون ۽ ڪارخانا فيڪٽريون قائم آهن جتان ساليانو اسان کي اربين روپين جي رائلٽيز به ملي ٿي ۽ ان کان علاوه ڄامشورو ڊسٽرڪٽ جي جيڪا گورنمينٽ آهي ان کي به پنهنجو اربين روپين جي بجيٽ ملندي آهي ڊسٽرڪٽ جي مسئلن جي حل جي لاء. جيڪڏهن اهي ٻئي پئسا ڪمپيئر ڪيون ته اسان وٽ وڏي مقدار ۾ پئسا ٿي ويندا ۽ اسان جا ايڏا وڏا ڪي مسئلا به ڪونهن. اسان کي ڄامشوري ۾ نياڻين جي لاء ۽ نوجوانن جي لاء ڪاليج گهرجي. اسان کي ڄامشوري ۾ پيئڻ جي صاف پاڻي لاء فلٽر پلانٽ گهرجي. اسان کي گندي پاڻي جي نيڪال لاء هڪڙو ڊرينيج سسٽم گهرجي ۽ اسان کي هتان جا روڊ رستا اهي گهرجن ۽ ٻارڙن جي تعليم لاء اسڪول گهرجن. هاڻي جيڪڏهن اسان پنهنجي رائلٽي تي، پنهنجي بجيٽ تي غور ڪنداسين ته پئسا اسان وٽ وڏي مقدار ۾ آهن پر ان کي استعمال ڪرڻ جو ڪو ڏانء ڪونهي ڪو ۽ ان جي سموري صورتحال جا ذميوار جيڪي آهن اهي اسان جا سياسي سماجي تنظيمون يا اهي ماڻهو ته ضرور آهن ڇو ته اهي انهن کان ڪم وٺن ڪونه ٿا پر ڪم نه ڪرڻ جا ذميوار جيڪي آهن اهي هتان جا بيوروڪريٽ ۽ هتان جا پوليٽيڪل ماڻهو آهن جيڪي اسان جا مسئلا ريزولو ڪرڻ لاء تيار ئي ناهن ڇو ته اهي ماڻهو اسان وٽ جڏهن اليڪشن ٿيندي آهي ته اهي ئي ماڻهو اسان وٽ سياسي ايندا آهن ۽ اسان کي ڏاڍا ٻول وچن ڏئي ڏٽا ڏئي اسان کان ووٽ وٺي ويندا آهن ۽ جڏهن کٽي ايندا آهن ته وري اسان کي هٿ به نه ملائيندا آهن نه ڪو وري اسان کي سڃاڻيندا آهن ان ڪري آئون هڪ ڀيرو ٻيهر به اهو باور ڪندي چوان ٿو ته هنن مسئلن جو جيڪو ذميوار آ اهو اسان پاڻ آهيون جو اسان سنجيدگي سان اسٽرگل نٿا هلايون انهن کي باور نٿا ڪرايون ۽ انهن کي اهو ريئلائيز نٿا ڪرائڻ جي ڪوشش ڪيون ته هي جيڪي مسئلا آهن اهي توهان کي ئي حل ڪرڻا آهن ان جي ڪري هتان جي بيوروڪريسي ۽ هتان جا پوليٽيڪل ماڻهو اهي ڌيان نٿا ڏين جنهن جي ڪري هي مسئلا اسان وٽ وڌي وڻ ٿي ويا آهن ۽ ان سان گڏوگڏ آئون ڄامشورو وائيس جو به ٿورائتو آهيان جنهن اڄ ڄامشوري جي مسئلن کي اجاگر ڪرڻ لاء اسان سان سوال ڪري اسان کي جاڳايو ۽ ان کي اعليٰ ايوانن تائين پهچائڻ جي ڪوشش ڪئي ان ڪري آئون هڪ ڀيرو ٻيهر توهان جو ٿورائتو آهيان. ٺيڪ آهي ڊاڪٽر سرمن سارڻ صاحب توهان شهري اتحاد اڳواڻ سينيئر تجزيه نگار ڊاڪٽر سرمن سارڻ جون ڳالهيون ٻڌيون تمام جلد وري هڪ نئين سوال سان اوهان اڳيان حاضر ٿينداسين.